ਹੁਣ ਆਪਾਂ ਆ ਗਿਆ ਪਾਕਿਸਤਾਨ ਤਾਂ ਪਹੁੰਚ ਗਏ ਤੇ ਹੁਣ ਆਪਣੀ ਕਮਾਈ ਤਾਂ ਸਾਰੀ ਉਹਨੇ ਸਬਹਿ ਵੇਚੀਏ ਤੇ ਵੇਖ ਲੋ ਆਪਾਂ ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਦੱਸੋ ਚਲੋ ਲਾ ਲੈਣੇ ਹਿਸਾਬ ਫਿਰ ਸੋਚਨੇ ਆ ਪੈਸਾ ਤਾਂ ਬਹੁਤ ਆਪਣੇ ਕੋਲ ਵਾਫਰ ਹੋ ਗਿਆ ਉਹਨੇ ਸੰਭਾਲਿਆ ਨੀ ਜਾਣਾ مشورہ پیسے کتنے لانے نے آپ چنگی جگہ دے چنگی جگہ وزن ہی بڑا پیسے اپنا وزن ہی بڑا ہو بیگ تے نگاہ رکھی چودھریاں پاکستان واپس آئی لے وہ ویک تے نو بیگ نظر آندا پیا ہے وہ بیگ دے وچ انہاں دا 15 سال انہاں دی کمائی ہے پیسے ہی پیسے اچھا اے واہ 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 انہاں دا مڑ کوئی حساب لانا پاؤ سے السلام علیکم بھائی جان او وعلیکم السلام بھائی جان تسی تہانوں نہیں پتہ تسی 15 سال دی کمائی کیتی اپنی دبئیوں جی جی تسی کل دا بیگ نہ لے کے پھرے پے پاگل ہو گئے جی کیوں کی ہویا بھائی جان بھائی جان تہانوں نہیں پتہ پنڈ دے دو بندے نے چھوڑے گئے نے اچھا ہر بندے چونا لاندے نے تسی تہانوں نہیں پتہ او بھائی جان اسی بندہ رنگ رنگ دا بندہ ویکھیا ہے سامنے پلا کوئی چونے لا سکدا ہے نہ سانوں نہیں کوئی بندہ لا سکدا او بھائی جان میں تہانوں نصیحت کرنی سی تسی تہانوں مرضی ہے جا بھائی کام کر اپنا اسی ایڈے پھدو نہیں ہے گے نکل جائے تو پرا چلو دماغ حساب یار تو آ میرے نال چل آ یار چلیے ڈالر دا بیگ لے کے آئے تھے او بھائی جان تانو دسیا اسی انہاں دے ملازم ہے کہ تسی نہ ڈرو تے او نا ڈالر دا بیگ ہے گا تواڈے کول تے انہاں کول جا کے لے او تانو نہیں پتہ ایتھے پاکستان دے وچ جن دے کول ڈالر لبدے نے اونوں چا کے جیل وچ پا دیندے نے 10 سال دی قید ہے گی تے ڈالر دے بہت سختی کیتی ہے تانو پتہ ہے امریکن نوٹ ہے نے پاکستان دے وچ کیویں چلن ادھر الاؤ نہیں اچھا شام تو پہلے واپس گھر کوئی نہیں ہٹنا یہ تسی دے دیو سانو اسی گھر لے جا گے تے تسی محفوظ گھر ہو آ کے گھوم پھر کے آ جائے یار ٹھیک ہو گیا صاحب جی اپنے ٹھیک ہے
1 hour later. Assalamu alaikum, Chaudhary sahab. Waalaikum assalam. Chaudhary sahab, mainu tuhade dadde ne bhejya. Eh paise wala bag leke aao. Tenu sade dadde ne bhejya to pehle wale kaun sa? Pehle wale bande. Oh, do munde te nahi si? Ji ji, bilkul do. ਓਏ ਉਹ ਤੇ ਮੰਨੇ ਤੰਨੇ ਠਾਗੇ ਕਹਿੰਦੇ ਸਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਉਹ ਤੇ ਠੱਗ ਸਨ ਅਸਲ ਤੇ ਮੈਂ ਹੈਗਾ ਕਿੱਧਰ ਨੂੰ ਗਏ ਨੇ ਦੱਸੋ ਇੱਧਰ ਗਏ ਨੇ ਇੱਧਰ ਗਏ ਨੇ ਆ ਗਏ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਆਉਂ ਸੀ ਡਾਂਗਾ ਡਾਂਗਾ ਨਹੀਂ ਡਾਂਗਾ ਉਹ ਭੱਜੀ ਹੁਣ ਡਾਂਗਾ ਖੱਜੂਗਾ ਇਟਸ ਦ ਮਦਰਫਕਿੰਗ ਈਗੋ ਡਬਲ ਜੀ ਸਨੂਪ ਡੌਗ